Hello. Today's lesson is about models. A lot of students have many difficulties with models, but from now on, I hope that you will find no difficulties with such verbs. Okay? السلام عليكم. شحال من تلميذ، العديد من التلاميذ يكون عندهم مشاكل في models. بحمد الله ورعايته ان شاء الله هذا النهار هذا ابارتير من هذا النهار الا تبعتوا معايا الدرس مزيان غتوليو فاهمين المودلز وغتعرفوا الاستعمالات ديالهم، وابري غتلقاوهم انهم ساهلين كيبحالهم كحال other verbs. المهم غير خصنا ننتبهوا. اوكي، brace yourself. دابا we are going to solve the use of modal verbs. We are going to the use of the modal verbs. Modal verbs have different uses as far as the sentence or their position in the sentence or the thought that we want to show. حسب المغزى اللي بغينا نبينو وحسب المعنى اللي بغينا نقولو. إذا المودال فيرب تيتغيروا من زمان وزمان ومكان ومكان حسب المعنى اللي بغينا نوصلو. اوكي، اين معنى تيعبروا لنا بزاف ديال تيعبروا لنا على الباسيبيليتي، تيعبروا لنا على البيرميشن، ابيليتي، اوبليغيشن، بروهيبيشن، لاك اوف نيسيسيتي، ادفايس، probability. اوكي، تيعبروا لنا على هادشي كلشي كاع. تيعبروا لنا permission، ability، obligation، prohibition، lack of necessity، advice، possibility and probability. اوكي، دابا we are going to dive directly to see the meaning of each one of them. دابا غادي نمشيو نشوفو كل واحد المعنى ديالو واليوتيليزاسيون. غنبداو the most common one. نبداو بالاشهر واحد هو السي كان. كان مشهور بزاف ونشوفو الاستعمالات ديال كان. اوكي، كان تيعبرنا على بزاف الحوايج. غادي نبداو بالاول the ability، هي القدرة. تيعبرنا first expression ability to do something، هي القدرة لفعل شيء إما في البريزنت. كنعرف نقول I can speak 3 languages. نقدر نعوضها باش نقدر نعوضها I have the ability to speak 3 languages. إذا أول معنى ديالو تيعبرنا على القدرة. أوكي، أول معنى ديال كان تيعبرنا على القدرة. second uses of كان هو الاستعمال الثاني ديال كان هو permission to do something في البريزنت. اوكي، انتبهوا، الابيليتي قلنا في البريزنت والبيرميشن في البريزنت هي لا بيرميسيون. اوكي، لا بيرميسيون. كان اي جو تو السينما، كان اي واش ام اي بيرميتد، نقدروا نعوضوها باش نعوضوها ام اي واش عندي الحق، واش انا مسموح لي نمشي للسينما. اذا تاعنا انا لا بيرميسيون. اوكي، هذه هي الثانيه. ريكويست، طلب. can you give me your book please. اذا هنا تنطلب كتاب. can you give me. اذا قلنا الثالثه، الحاله الثالثه ريكويست، طلب. الحالة الرابعة الأوفر، نقدر نعطي شي حاجة دابا I can lend you my laptop till you repair yours. نقدر نعطيك نعطيك الآخر ديالي اللابتوب ديالي حتى تصاوب ديال لوفر تاع لوفر تندير لك تنعطيك ان اوفر. اوكي، suggestion، يقدر يدير لنا اقتراح. اوكي، يقدر نعبروا به على اقتراح suggestion. كان we go to the park، واش يمكننا نمشيو للبارك. اذا هنا اقتراح suggestion. اوكي، can we go to the park. الحالة السادسة تعبرنا على possibility. it can get very hot in the south. c'est possible، it is possible that it can get very hot in the south. إذا هادو هما الحالات اللي هما التعبيرات اللي تعبرنا كان. تعبرنا ability، permission، request، offer، suggestion and ability. دابا could تا هو تعبرنا على ability، ولكن فاش في الباست. I could speak 3 languages، تعبرنا على القدرة ولكن في الماضي. الحالة الثانية permission to do something in the past تا هو. اوكي، كيبحال القدرة في الباست، كيبحال كود، كيبحال كان. وغير واحد تيعبر على القدرة في البريزون، واحد تيعبر على القدرة في الباست. permission in the past.
اوكي I could go to the cinema. كان مسموح لي نمشي للسينما in the past. ولا polite request. could هي معروفة أن we can ask something politely. polite request. could wait for me please. could wait for me please. إن هنا عبرنا على polite request. الحالة الرابعة polite question. could I leave the class please. could I leave the class please. هنا طلب بطريقة مؤدبة. نمشيو polite offer. if I can offer you something but politely. نعطيك شي حاجة ولكن politely. I could lend you. اوكي تنبغي نبين لك انا I offer you something but politely. I could lend you my laptop till you repair yours. polite suggestion. نقدر نعبرو بكود تا هو واحد الاقتراح ولكن بطريقة highly refined مؤدبة. could we go to the park. if I am talking to someone who is older than me I will talk with him. I will suggest something to him but politely. إلا كنت نهضر مع شي واحد اللي في النيفو أعلى مني أكاديميا ولا في السن ولا شي حاجة وبغيت نقترح عليه بطريقة تنقترح عليه بكود. could we go to the park. polite suggestion. الحالة الأخيرة هي possibility. it could get very hot in the south. هي possibility تا هو كي بحال كان كي بحال could تعبرنا على القدرة تقدر. اوكي possible احتمال باردون. هنا الاحتمال أنا يقدر محتمل أن يكون سخون في الصوت. دابا نمشيو لمي. مي عندها ثلاثة ديال الاحتمالات ديالها تعبر عن ثلاثة حوايج. possibility, permission to do something في البريزنت polite suggestion. possibility it may rain today. it is possible that it rain today. it is possible تقدر طيح الشتا. I am not sure. a possible something possible تقدر. ولا permission to do something for present ولا la permission. اوكي may I go out. واش نقدر نخرج لبرا. may I am asking for permission. am I permitted. نقدروا نعوضوها هنا باش am I permitted to go out. واش انا مسموح لي نخرج. اذا قلنا possibility والpermission. الحالة الثالثة هي polite suggestion. polite suggestion هو الاقتراح بطريقة رافيني طريقة مؤدبة بزاف. may I help you. may I help you. اوكي هذا هو ثلاثة الاحتمالات ديال ماي. نمشيو لمايت. مايت عندها احتمالان لا ثالث لهما هما البوسيبيليتي ولكن البوسيبيليتي هذه ليس بوسيبل دان ماي. وهاد لا بوسيبيليتي هي اقل من ماي. فاش نعبروا على ماي تكون لا بوسيبيليتي اكثر من ماي. اذا تكون ماشي متيقن بزاف. ماي تكون كاين متيقن واحد 50% ولكن ماي تكون متيقن واحد 20 30%. it might rain today. اوكي كحال دابا تتشوف ان كانت الغمامه شويه وتقول والشمس كاينه تقول تقدر عندك الاحتمال انها طيح الشتا احتمال ضعيف. اذا هنا هاد لا بوسيبيليتي ديالها اقل من ماي. ولا هيزيتنت اوفر. هيزيتنت اوفر كيفاش انت تبغي تقدم لشي واحد حاجه ولكن يو ار هيزيتيتين متردد. اوكي تنقولوا might help you. انت باغيش غير تدوزها قدام وكاين الا قلنا تدوزها قدام شي واحد قلنا might help you واش نقدر نعاود ولكن انت you are hesitating. you are not sure of your offer. انت متيقنش من هذا الاوفر ديالك تقول just hesitating might help you. اوكي نمشيو must. must استعبرنا must تعبرنا force necessity ولا obligation something you are obliged to do it. اوكي necessity شي حاجه ضروري خصك ديرها ولا الاوبليغيشن ولا انت اوبليجي انك ديرها. دابا I must go to the hospital today. it is necessary that I go to ولا I am obliged to go to the hospital. شي حاجه ما عندكش another choice. there is no option B. ما عندكش اختيار ثاني خصك forcefully you must do it. اوكي الاستعمال الثاني ديال must هي certainty اليقين. تكون يقين من شيء ما. كاع دابا شي واحد تمشى 20 كيلومتر تقول له يو ماست بي تاير. انت تقدر تكون عيان. علاش تعتمدتي انه تمشى 20 كيلومتر ولا شي واحد تسبح لمده نص ساعه تقول ضروري يو ماست بي اكزوستد. انت راك ضروري تكون
عيان. علاش اعتمدتي؟ لحقاش انه سبح لواحد المده. اوكي، ولا شي واحد خدم الليله كلها قال سي بريباري، الصباح تقول لي انت راك ضروري تكون متعب. علاش اعتمدتي؟ لحقاش الليله كلها هو تي بريباري. اذا هنا قلنا جوج حوايج، فوس نيسيتي ولا اوبليغيشن. اوكي، ولا الحاله الثانيه هي certainty. كاع دابا الا قلنا هنا you must be tired after long day of hard working، خدمتي النهار كله، قلت لك you must be tired، راه اكيد غتكون عيان. اوكي، must not و may not راه تيعبروا على prohibition. اوكي، what does it mean prohibition? We will see. You mustn't use your dad's laptop. You may not use your dad's laptop. You are not allowed. You are not permitted. ما عندكش allowed، ما عندكش الرخصة، ما مرخصلكش انك تهز البيسي بورتابل ديال الوالد ديالك ولا ديال باباك ولا ديال. اوكي، هذه هي البروهيبيشن، المنع. انت ممنوع ليك دير هذه. اذا هنا قلنا ماست نات وماي نات تنستعملوها المنع. نمشيو نيد نات. نيد نات تعبر لنا نوت نيسيسوري، ماشي ضروري. كعاده ماشي ضروري، كانت الشمس برا بزاف وانت خرج المظله معاك، اش نقول لك انا ماشي ضروري تخرج من الظل. علاش؟ اعتمد لحقاش كاينه sun. اذا I need not buy sport shoe. I have plenty of them. عندي 4 ولا 6 ديال السبرديلات. قال لي الاخ ديالي ولا هكا ما احتاجش تشري سبرديله، راه عندك 6 ولا عندك 4. اذا ماشي ضروره قصوى انها تدار. اذا هنا not necessary، شي حاجه ماشي ضروره تدار. اوكي، I need not buy sport shoe. I have plenty of them. اذا اش تعبر لنا need not؟ تعبرنا not something not necessary to do it. اوكي، غادي نمشيو دابا ought to و should. تتعني جوج حوايج، يا اما الادفايس يا اما الاوبليغيشن. غادي نمشيو بالادفايس، تكون الادفايس هي النصيحه والاوبليغيشن هي الامر والاذعان. دا شي حاجه دار obliged to do it. اذا you ought to drive carefully in the bad weather. اذا I'm just advising you، غير تنعطيك نصيحه. طون bad weather كاين، طون الجو خايب كطيح الشتا، اش نقول لك you ought to drive carefully in the bad weather ولا you should drive carefully in the bad weather. Just I'm advising you, I'm giving you an advice. تعطيك نصيحة. Obligation, you ought to switch on the lights when it gets dark. You are obliged when it gets dark. ملي تيطيح الظلام راه فورسيمون خصك تشعل الضوء إلا بغيتي تشوف. ولا you should switch on the light when it gets dark. إذا هنا عندنا ought to ولا should ضروري غادي نستعمل. تتعملنا يا اما الادفايس يا اما الاوبليغيشن. هذا هو الاستعمال ديال ought to و should. غنمشيو نشوفوا شال كانت تستعمل واحد الوقيته في first person في old English. تنقولوا I shall, you will, he will. دابا شال ما بقاش تستعمل، ولا تستعمل فقط ل suggestion to make a suggestion instead of will in the first person. اوكي، كانت تستعمل دابا بقات تستعمل في suggestion في الاقتراح. كذا shall carry your bag. shall I carry your bag؟ واش يمكن لي نحمل لك الحقيبه ديالك. هنا تتستعمل فاش تستعمل تو سامبلومون في لا سجيشن. و دابا نمشي نشوفوا واحد ليكزيرسيس. هذا عندنا complete sentences with the most appropriate modal auxiliaries. اوكي، كنتمناكم تخرجوه، وإلا ما فهمتش شي حاجه كتبط لي في commentaries. and I hope that the meaning of the models are somehow being clear to some extent. But if some other question is still lurking in your mind, please don't hesitate, just ask me and I will answer all your questions. و نتمنى هاد الامور هادي تكون توضحات. و see you later، ومع المتمنيات ديالي بالصحة والسلامة، والى اللقاء في درس جديد.